ماشاءاللہ ڈیئر خواہ محمد العزیز خروان نصر دوستان کام ٹیم کی تقریبا کروں پروردگار دی داش عظیم عطا اور سارے کی ان شاء اللہ وہ خپل نوائے محترم حضرت الاسلام والمسلمین علامہ کبران علی منتظری صاحب دعا کروں اگر ہم آپ کی مواد سو چھوڑی مواد سے اگر خیر تو سو بیدوش ان شاء اللہ تو جو مدر ان طرف ہم مولان سانتا برادر عزیز ہوئی نا چا جہنم خلقات دیواج نشوئے چا دے مولان کو مبخیز دی چا مولان سا پوستو کے نام ست ستی انداؤ روچے واج چا دے علی سر خان کا بغض و حساد ستی کنا ستی تو سستر کی وگڑا ہوئی کل انسان یہ وشی سر محبت ستی ہاں آدھر کی بھی کمال کی بھی واد سے واجب ہوئی مثال انسان کرد یہ شہر کی موسی یہ چیتا بہار مند کروشی اگر جو کہ اگر سر یو کرمیوان برادر ملوشی اگر نے دیر خل ہے کہ واجہ چھ دے کرمیوان دے تو جو مدے مدر آفا یعنی چھو وہ جہاں تو بینا باندے انسان چھو سر محبات یا ستی چھو وہ جہاں تو باندے کینا و بوسا ستی مولان سا کہ یہ جو محبات ہے یا اگر واجہ پروردگار دے یا اگر پروردگار سا محبات سر آدھے تو جو مدے مدر آفا کشیر ایچان مولان سرا بغزو کی نا حساد سرا ہے آسر کی مولان دے مولان مبخیص نرے مولان سرا حساد نرے بلکہ اتخاص فوراً پروردگار سا حساد ہے میرے پروردگار اٹولا عظیم صفاتا ارے چاما کا علی ید دولا بلی علی کو وجہ لابی علی کو نفس لابی علی کو عید لابی دے پروردگار صفات سرا کچھرے آخا عظیم زور سرا چون دشمنی سدی پروردگار جسم لرلی آخا علی دروشی علی سرا دشمنی ویسا قول زو تا دے مولانوش شان خبارو یا دوستا تو یا اٹول سٹوڈینٹ ہے علمانا مزیرات بنا مغوصینا اٹول سٹوڈینٹ نوستی الفاظ و متضاد ہوتے یعنی متضاد صفات یعنی اگر ایسی کلیا جمع کی گی نا یو کارس تو دیر غسانور کی دیر شجاعت رو کی بھی اگر تو بسابر نگیر خو ایمان امینی علیه رحمه اگر فرمایش کری چه مولان زاد دی مولای متکیون شخصیاتا دی واجن هر چونه بلنده چه دنیا که به یون دوزی گست نوزی چه اگر دی متزاد صفات و ملیک ری کده اگر ایمان تا اول مولای متکیون علیه رسیده ایلن دسته کی آگر آئین سٹائن سے دنسان فرمائش کری چا موہم نحجل بلحاش کری کا موجود دے مولا موہ نحجل بلحاش کری کا موہ قرآن یاش کری کرا لو زا آئین سٹائن دقی خبری بوندی نو رسید لو زدہ نحجل بلحائی خدوائی کی طور دے کا قرآن خدوائی کی طور دے نحجل بلحائی دے علی کی طور دے کا قرآن دے علی کی طور دے فضائل و بابی وقت سوئے اینسان یعنی موکل کار مبارک اسکاری وکر را دوے میں دیچی رہو بتا لی ایدن یوکل کار مبارک اسمت کیو اسمانو انسانو جنیانو فرشتو ہاں چکل کار مبارک اسکاری وکر را دوے میں دیچو رہو دیر آخر را تا ہماری شکر آشتا آوان خبر ادا چسا اینسان یعنیو چسورا خلکات شوئے رہے ایدن یوکل کار دا ہاں چاری خلکات کرو دویا میں خبری بوندے دقی خبری بوندے اور مرسی دو چھنا کہ علی نوی خلکات شروع کری چھرہ دنیا کی خلکات شروع دی زمکی دی اسمان دی انسان دی چنیان دی فرشتی دی لوح و کلم ہاں چھ علی پمک کی خلکات شروع دی اور اسمو
اپن مؤسسہ مسینئر علامہ حجۃ الاسلام والمسلمین علامہ قمر علی متصری صاحب صاحبین شرم توشتا دل میری ندا کر دمولو شرم کے پر عقیدات گمر پیش کی تو سو ادولا توجہ سرا اہو شرطا خین علی سرا جواب کولا و ادولا خبیدار جو سو جذبے سرا دوالی کو جناب حجت الاسلام و مسلمین علامہ کمران علی متزیری صاحب تا سرحاد روشی دے مولو شرک دا عقیدات گمر پیش کی اگر اگر فانا نارے تکبیر جان شو کو دوری شمارو ایمانو میں فیر بھی بقول رسی نراوی سمالکیر اٹولا ہاتھ شکور کی ہوگی نارے تکبیر